عوضه كدوات طبان كن او اسكري او عيدمدي امارات كو توبري اه سدح جوتو وي كسو بحايان فريما حمر كسو سعودا سبب حال شلين لو ما هاي دورورو دورورو دوك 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 دورورو دوك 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 دورورو دوك بوزارت دوك دورورو barakada ciidankan inaan ku biilaan raba lacag keenaya beesahay askartana waxay ku dhaarteen hadii lacagtooda la siin waayo inay caasimada isku soo shubaayaan madaxtooyadana ay abaarayaan madaxtooyada ay abaarayaan maxay ka qabanayaan marka dulshamay ku dubaayaan iyo canjeelo iyo muufo maay حولين أذاق أبو حسن وركاقو كاسو هرييي معنوه واسداس هذا ما فهم بيساها هرانا وي اتجابيان عيدة مضى قرام كودو لقوستان وي اجيدان هده هده أواي مركا جامع علي يري سببت عيدة مضى سي مارات كل عقتل لقو قوستان الشك سببت ماركا يسي معني مركا هده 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 هذا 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 وحمان تيدا حساب تميشا سيجوكتا طبعا كنا أسكري وحا انتا سوسي دير عيدا مدي إريتريا لغوصة وطوبري وان قبيل الهين يقونا مقالة مقدشة ويكعسيين دا قال إنو كرعا لغايا با حمر سركال كودا لدلي حدنا شعب كي مدهرادي با حبط سنك لغا قليي قفا لغا سي دلي حلبان نظا حتى انا لايانا لغا يابا او معني هر ايمان دونا جوغا جوغا دي دونا نمان كاسي انا دقال لما با كاقو عن انا وحبا قرين ماي رالي هذا وحير انا وحبا قرين ماي نمان كاسي انا دقال لما ايا كاقو عن اذا مدا سيلو سو طو بري اريتريا محا كلاقن سركال كودي إريتريا واتي ويمادة ويري عيدان كان إيديب هبكي إيديب أنا فانقرين هاي هدانا هاي إريتريا ولود ديدي وي لابتين هبكي نوالا قد ديجي سومان أوكي عليس كاسين وا عليس كالي وحالا قيا ومركا عيدان كان إماراتكو وطوبري التوانكو كون كدو اللعقتا أن لو حينين وفريماها كسو بحاية إلا إيه إلدير soo lugayn raba iyo kuwan inay iskaashadaan iyo kuwi danab iyagana oo dhowr kun ah oo lacag aan loo haynin mushaar aan loo haynin garaam aan loo haynin kuwan 10,000 mushaarna looma hayo iyagana garaamna looma hayo raashin irsaaqad looma hayo biyo looma hayo beed looma hayo kuwi danabna wax looma hayo turkiyo hadda la tuugsanayo u leeyahay iga qaabil kuwi gorgor hubkiya laga xareeyay marka dhowr boqol oo reerkiisa ah ama 2,000 oo reerkiisa ah madaxtooyada ma ku ilaalin karaan oo kali ah dowladnimadu madaxtooyada kaliya miya xasan sheekh maxmuud horta culayskaas haysta gabadha UN ka waxay u sheegtay abdacasiis lafta gareen oo dhageyso beesha caalamka markaa rabtid inaan la kulantid bay dhabo erbor caalamiga ku yaala diyaaradaada qabso keya ma iman kartaa safaaradaha adduunka UN-ka kulli xagay diyaar kuugu yihiin trus xasan iyo warkiisii kor uga baxay ilaa iyo wadar ogol uu ogolaado etoobiyan anaa soo maray baasho isku xiran tahay dhibaato kuma haysato dekadaadana furaha hawshaada ha socoto xasan macnii nin qararnimo raba ma ahan
ودر أقل ربما ما أهن إلا يجيك توصل معنى كسر نقضه inclusive diyaaradii lagu aadi jiray tikidka qiimaha $260 Muqdisho ilaa iyo Kenya Nairobi $260 bay ahayd waxa lagu daray $100 boqolka dollar waxa ku daray Hassan Sheikh Mahmud wiil Hassan Sheikh Mahmud oo korsaday oo islaantiisu ay dhashay ayaa wuxuu yiri deyn baa la igu leeyahay marka maadaama deyn la igu leeyahay waa in deynkaasi la iga bixiya marka hooyadiisi ah waxay dhahday waxa loo baahan yahay wiilkayga deynka in laga bixiyo waa in macni $100 diyaaradda loogu daraa diyaaradda qofkii ka baxaya Kenya meeshii $260 ahayd waa in looga dhigaa $360 oo tikidka ku goostaa haday tahay boqolka dheeriga ah wiilkayga deyn lagu leeyahay marka wiilkayga iska leh automatic adigu marka shirkad hadaa tahay oo ticket aad goynaysid $260 waa ticketka $360 aan qofka goynay oo Nairobi aaday sabab $260 waa caadi boqolna haaska marwada koobaad ee Soomaaliya Hassan Sheikh Mahmud wiil ay dhashay ayaa waxaa lagu leeyahay deyn boqolkaas isaga ayaa loo ridayaa horana $1 waxaa loo saaray islaanta yar ama min yarada madaxweynaha Soomaaliya iyada qofkii socdaba $1 ku leh basaskana waa gaar horta ma arkaysay garoonka sidaas uu noqday xaaladiisa habar gidir madaxtooyada waa laga soo xaqay haraati baa lagu soo dhuftey intaas kaliya kuma sinna awada waxa wada fariistay maqribkii madaxweynaha Soomaaliya iyo qorqor iyo gudigii gudigii dabdamiska ee habar gidir waayo qorqor wuxuu yiri habeen hor la kulmay wuxuu yiri aan wax ma qaban karo laakiin waxa kaliya aan samayn karo waxa weeye inaan madaxweyne Hassan markuu Kenya ka yimaado aan idin la kulansiiyo waa uu la kulansiiyay Hassan Sheikh Mahmud waxay ku yiraahdeen madaxweyne meesha noo dhaaf haddana noo dhaafi karin oo dawladdu ay u baahan tahay eelasha xataa dhul naga sii ama jamaame iyo baraawe meel una deji yacni meel meesha narar markana deji ama baraawe na deji ama afgooye ama eelasha biyaha shabeellada hoose meelahaasi meel nagu tuur wuxuu yiri nimayow fiiriya anaa stress haystaa waa wareersanahay sidaasuu ku yiri anaa stress haystaa waa wareersanahay meelna idin ma hayo mana idinku hayn karo berri wixii laga bilaabo hada wixii idinku dhaca idinka og berri wixii laga bilaabo beebe iyo katarabiil iska celiya habar gidiray sida ah haddaa iska celin kartaan la dagaalama una ka kacay habar gidir gudigii afkay qabsadeen waxay dhayn matana noo dambaysay shalay farmaajo markii aan la dagaalamayne tan miyaa noo dambaysay waba ka kacayba waxaana qabi Hassan warka waa badiseen uu yiri mudda la idin qabtay mudda kala la idin qabtay mudda ka 30 sano waa ku nooleydeen meeshaan abaallaawiyaal baa tihiin macnihii intaasoo jeeraan macnihii muddo idin qabanay mar walba waa soo taagantiin waa caytamaysaan waa hanjabaysaan soomaalidana dowladdeyda idinkaa ku daruu yiri dowladda soomaaliya wixii maanta aan ku soo arkay horta xabar qadiijo idinka ma samaynino dadkii la laayay ceebtii dhacday dowladdeydu waxay la dhaqaaqi laadahay habar gidir waayo yiri iyadaa meesha gaarsiisay soomaalidana macnaha ugu nacday marka sidaasi daraadeed meel walba waa soo halayseen burush xaara soo mariseen haddana wali waa soo taagantiin miya roo dadka meelaha degeen meelaha macnaha raadsad uu yiri ka bax meesha ama jooga haddii joogtaan ka trabiler iyo beebe iska celiya la dagaalama haday aad la dagaalami kartaan tabartiini laakiin anigu ma arkayse meel igeeya baraawe igeeya ma arkay jamaame idajiya jasiira afgooye waxaasi ma shaqeynayaan
دول الليدين دول كنا أدا يا أنا ماذا حيحنون أيو يري لو قد يسو لصباح يا أنا ماذا حيحنون أي أنا أبو غرير سبا عيدا مشار أولا مقال يقول أي هاي لبكا إي قيستين وحلا سوكو بكرمان لبكا إي قيستين وحلا سوكو بكرمان هدا هدا I can't power ويرنين هسادكور I can't power I can't power دن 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 I can't power دن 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 I can't power واي حساب تمر كي ماش صامر يسو قدق وصابحي ما دقال لم يدونان مقورا يان مسديبا يان I don't know ماني موجي موجي فرماجو حلو دي دنا هدو صن نقضو حرمة الدولة دو إذا ككعين دونا ساس حلو دي دنا حسن لو تاجري سوما حقي وي مات I got the power مياه وعي لكن فرماجو هدو صن نقضو لها سحق مضيسن وجورين لها بقالنا وصين لها سيدان إسلامي أضي سوماليات واي هبر قدير باقري ساد فرماجو إنه أها أضي سوماليات أحمد معلم فقي السجن وح اسكو شوي ضلك قدر هدا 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 أوكي ووسيرك أيمان دي بد قدر السجن كلي اسكو ما شو بيني مركو تجي وأفجران وعي يوسف جراد ويعدي وري هري الآن تف صومالي جم محاي بي بي سي ده بابان شاء الله شيء عيرة يوسف هو يسوع جارو يرمشان يوسف جرى هذا قدر وجود تجي حسن شيخ محمود إخ وبسيح أنا غيبة خبر قدر عاو حسن وبسيح أنا حسن أي جود تجي وتجي حسن شيخ محمود وحول الله هذا ليك اللي يرادو فقي وحول يرحدني يوسف جرى هذا أنك وقعت أركو هل كان كذا حسن شيخ محمود يوسف قراد حقا يسكو أركير أنا مؤقي ما بس أركران با يوسف قراد يا حسن الله إسمه تسو إسلام الله يوسف قراد ما تيم كا فرما جميع مؤجي حسن وحو وعي نيك اللي دادو فقي فقي أدورت واحد قدر أجوك تدا قلدو يري كو مد اللبات يوسف قراد هدان كو واك أركو حلكو وكان قادة عيا وترني سأقوم مدير نمر أبكر نمر أبكر أنا أملاين ما أنا دارتاي يوسف وقبيلة استحسس وقبيلة استشهك ذو سداس أوكي أنت فاهم إيسا ها قبيلة استوى يوسف أوكي شهك ذو سداس ها آمنا موسى وهلي وأبقال أيوه إذا عدى بي بي سي ذا كله مبين مسكين تا يضو شنطة أفرتها بين استوديا أصو لحنت أصو أردا وبنانكو قلج شهك ذا بوقتا مرق باشا ولا شو ترسنا ولا ليال حكتها سي توب سيكريت كان إذن لسو قاراي سردونكا تركيغا مدحتو يدو جوغا عاو كامرادي يوردن والا فرفرائي مهات سالات هبر قدير والا ساري كامرادي معلن كاللوغا يبسا ماشا جيف هادا أنيغي تركيغا بسا جوغنا عاو كوا أبقالك أبنانك كر تربية دي ساري كامراد معيكي قانان كواس أسكران دلسو طوب برواي هذا ما فهم بيسا ها أنا قل لكن وأكوشك أنا قل ما هتسلد ولا قصارة أنا لكن لقى ما صار يكره أنا بدأت أقول كنا جراهي
هدي للدمية عرضة حشرات كيجي مو شيء عر هدي عرضة أدنى لقادة بدل لقشبو هدنا مركز لدي ساي كون دي ساي يعني وكو درسنا عصومان حقوه عرّا يقدر أن لا يباش عرّي وقتها يا أك مسقو شيء كسو موقن كرتا ملك ماشي جيدا طلالك ماشي فنّيك لقى سمايو ماشي ملول بيك سو موقن كرتا حالك واسداسي حسن منطوق قرّعمي ما هتصلاة يساحي بدي سوحي السمايين سنبلو الشنيكي لدهاي إساقنا حبر قدرتي السردون كاو سو هراتيي سيدو كالي ما هتصلاة مركو بحاي سدح بقولي كنتون حبر قدر او عايرا هلا إيد العسيور أو شبابها قارا لود العسيي لكن سدح بقول ولا جبودي هاد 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 لكن سير ضاق تركي وحيري مرك الكاميرا ذا وفير شيء نه ولكنني ما كان جاهل سنة كاميرا ذا إذا ترتير كرين إيه ماش كحرتين ما بيجي قانا سير لا ترتير مرك كبحيان يعني. وحيري حسن وماشان دولتكم هي سدوي كاميرا ذا ما كوحرنا الدولت ما بكو يسدوي ماشان وعم الجيران مرك هذا عبسي وحاجرته مرك قدام بيسا إن ماركيس مرك قدام بيسا حسن إن عيدا ماذا إريتري تركي تا استعمالان يقدر إسوا كتينا ديانا كبقاني دلك لغا قبطي ساقي نفس ديسي نبضي إنو الماش ديبا يقصو النقط عبسي داسي آد بي أجرته بيش عالم كي أو حوغو أني نيكينا أينا ويسوا نعين مرك مرايكان هدو يهي إنجريس هدو يهي قرى مدى ميدوبي وحي أرنو ويسكو كعين شعب كينا وين عين هوية حتى أبقال كي حتى حسن شيخ محمود كبو قاية مركا انتا سان إذن لسيو قارني بريتولي كله مدحوينا سفر باو قرن إنو باقدان والغي يابا إنو بحانو والغي يابا لكن معني سفر كاسي حفيس كيسي حشرات كويس وقبتين إساقي تركينا نبض ماهن هشيس توسن ماهن صاحب بدي سنة وي كلاسفتين قلاه سيرة دان الله بف اي كلا نقدين شجادة كلي أولي وحاوي هذا إن الشباب او قدر بيدبو ويرادو معنيه تيدي سبن كو قراع هذا ماشا سيديار دا يالا already والا دوباي نكتل اللي قدين دونا soon or later سيك سيدي اها طبا تردارن كانوا حوي عمل كان إلهي درتيس أقوى محايا لا ميت كادو عمل فليس أدرادي إبي وأركي يا صهيدنا بتصا سفرك وأدري هاي حمول كسكير كابد الفول دونا ميت أدقوي يعني كان يمرك عادي سيد حمر هدا جوكتيد وإن سدح بقول إلحدن دولار أو كتشطاء سدح بقول إيو لو بقول إلحدن دولار يا هاي حلو كردي بقول دولار دي عرض دو حاكو كر كوكر صوي مدحويني حسن شيخ محمود حاس كيسي ويل اي دشاي ايا دين بالي يقولي يا هيو يري مركا دين كاسي وان ماركيسي ان اساقا بحيا مركا قفل بو او صوماليا دوفايا بقول دولار ايا لدول سارتي سي دين كا مروودة مدحوينا صوماليا ويل كا اي دشاي دين كو اساقا بحيا موقال كان موقال كحيكا كورا دين لكالاقاتو بردوسك